السلام علیکم جی دوستو، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہوتے آج اسی نئی ویڈیو تے حاضر ہوئے۔ ویل دے ناٹا جی سلپ ہو گئے تے ٹائر کھولنا ہونے پھر ہی آ رہے، وچوں سٹارٹ دا پھر ہی آ رہا، نہ ہی کھول رہا تے نہ ہی کس ہو رہا، تے انہوں نے ہن کٹن دی کوشش کراں گے۔ اج ویڈیو نے اینڈ تک دیکھی ہوگا۔ یہ ٹائر ڈایا بندہ نا سٹارٹ اسی کرتے تھے نہیں، یا کہ رم بھی تھوڑا بہت خراب ہوا، انہیں کوئی نہیں چل جائے گا تو انشاءاللہ سٹارٹ نویں پاؤں گے اسی۔ یہ اکثر کار جڑے ہے نا پینچر لگوا دے، ٹائر کھولن دے پینچر والے، وہ یہ ناٹ پٹھے لا دیں، تو اس کر کے ہے نا ناٹ ذرا اچھے طریقے سے سیدھے سیدھی چوڑی ناٹ کول کھڑ کے لگواؤ تھی پینچر والے، کچھ نہیں لائے جاتا،